نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. السلام علیکم برادران خیلی عزیز و گرامی. پیش از آنی که صحبت امروزه را آغاز کنم، اولا از پروردگار مسئلت دارم که خدای مهربان این عبادت هایی که امروز ما بندگان او انجام می دهیم به درگاهش مقبول و ثواب او را در نامه اعمال ما کتابت بفرماید و در هر یک قدمی که این بندگان تو برای این روز بندگی، برای ادای این فرض گذاشتند، خدایا قدم های اینها را در پول صراط مستحکم نگه داری. خدایا همه شرمندگی ها، همه خجالت، همه درمندگی هایی که در روز قیامت و داخل قبر هست، خدایا از روی این بندگانت برداشته بگردانی. خدای مهربان زبانهای ما را همیشه گویا به ذکر خودت نگه داری. خدایا از زبان ما غیبت را، تهمت را، دشنام را بیرون گردانی. خدایا در دلهای ما محبت ذات خودت را، محبت حبیبت محمد را، محبت قرآن و اسلام و مسجد و اهل علم را خدایا جایگیر بگردانی. خدایا از دلهای ما کینه را، بخل را، حسد را، بدبینی را بیرون بگردانی. خدایا گذشتگان ما را رحمت و مغفرت بگردانی. خدایا بیماری هایی که در خاندان بستری هستند، در بیمارخانه ها خوابند، خدایا درد دهنده هم ذات خودت است، شفا دهنده هم ذات خودت است. خدایا شفای کامل و شفای عاجل نصیبشان بگردانی. خدایا تا جمعه دیگر این جمعیت ما را صحت و سلامت نگه داری. خدایا تاجیکستان ما را آباد بگردانی. صلح، آسایشتگی، یکدیگر فهمی همیشه در این تاجیکستان ما برقرار و بردوام نگه داری. و سرور دولت و تمام آن بندگانی که امروز برای بهبودی این ملت تاجیک، برای بلند برداشتن شرف و قدر این ملت تاجیک امروز مهنت دارند، خدمت ها میکنند، خدایا همگی را از همه آفت ها در حفظ امانت نگه داری. خدایا امروز واعظانی که برای مردم موعظه میکنند، برای مردم سخن حق را میرسانند، خدایا از همه تهمت ها و آفت ها نگهشان داری. و دیگر پیشواهانی که امروز محراب دارند، مسجد دارند، خدایا آنها را هم غیرت، آنها را هم چنان شجاعت نصیب گردان که برای بندگان خدا حقیقت اسلام را بیان کنند. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار آمین و رب العالمین. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. خذوه فغلوه ثم الجحیم صلوه ثم في سلسلة زرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون. صدق الله العظیم. جمعه های پیش اگر یادتان باشد ما از منظره هایی که در روز قیامت رخ می دهد که این قصه قصه قرآنی هست، این دادن نامه اعمال به دست راست و دادن نامه اعمال به دست چپ بود و ما و شما از دادن نامه اعمال به دست راست خیلی وقتمان خوش شد و از پروردگارم خواهش و دعا کردیم که روز قیامت ما را از گروه آن شخصان گردان که کارنامه نامه اعمالشان به دست راستشان داده شود. ما این از پروردگار خواهش کردیم، مسئلت کردیم و همیشه با دعا هستیم که خداوند ما را از گروه آن بندگان گرداند که نامه اعمالشان به دست راستشان داده شود. زیرا ما فهمیدیم که بعد از گرفتن نامه اعمال به دست راست ما را ملائکه ها بالای دست ها سوار میکنند و در داخل جنت کشاده میکنند. ما فهمیدیم که بعد گرفتن نامه اعمال و ینقلب الی اهله مسرورا شنیدیم. اینها را پیش حورهای جنتی برید، اینها را پیش کوشک‌ها و خیمه هایی که از همه ناز و ضیافت عبارتند، اینها را داخل کوشک‌ها و خیمه ها کنید. اینها را زمانی ما برخوردار می شویم که اگر الله ترحم کند و نامه اعمال را به دست راست دهد. و این چنین ما و شما درکدار شدیم که وقتی انسان نامه اعمال را با دست چپ میگیرد و ما به سوی پروردگار از گرفتن نامه اعمال با دست چپ پناه بردیم و دعا کردیم که خدایا این بندگانت را از دادن نامه اعمال با دست چپ نگه بدار. دعا کردیم زیرا که بعد گرفتن نامه اعمال به دست چپ شما شنیدین که این انسانی که در دنیا از مرگ میگریخت، این انسانی که در دنیا حیات دوست میداشت، این انسانی که در دنیا گویم همه لذتهای دنیا برای او لذت داشت، یا لیتها کانت القاضیه میگفت ای پروردگار کاش که همون مرگی که من در دنیا از اون نفرت داشتم و یا بد میدیدم، کاش که پروردگار همون ملک الموت حاضر کن، جان مرا دوباره قبض کن. زیرا وی میدانست که بعد گرفتن نامه اعمال چه دشواری ها و چه عذاب ها در روبرو می شود. و من برای شما خبر دادم که آن دشواری ها و آن مشقت هایی که بعد گرفتن نامه اعمال با دست چپ است برای شما خبر می دهم. الحال این آیت که تلاوت کردم، چند آیت که تلاوت کردم از سوره مبارکه حاقه بود که دوام همون قصه دادن نامه اعمال با دست چپ بود. این چگونه بود؟ خذوه فغلوه ثم الجحیم صلوه. الله میگوید چه خطاب، چه دهشت، چه یک فرمان وزنینه بعد گرفتن نامه اعمال با دست چپ از طرف پروردگار صادر می شده است. می گفته است خذوه، در عرب ها خذ این امر است، لیکن خذوه هو ضمیر به سوی آدم گناهگار است، بگیرید این گناهگار را، امر می شود. خذوه، گیرید این گناهگار را. کی می گیرد؟ Чӣ гуна мегирад? Кӣ мегирад ва чӣ гуна мегирад? Одаме ки номаи аъмол бо дасти рост буд, гирифтанаш ин гуна буд ки болои дасти малоикаҳо савор буд ва шитобону хандон ба сӯи ҷаннат мерафт. Лекин ин инсон Аллоҳ хузуҳу мегӯяд, гиред вайро. Кӣ мегирад? Аллоҳ ина боз равшан мекунад дар сураи Таҳрим. Алайҳа малоикатун غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. الله میگوید من در دوزخ چنان ملائکه های دارم که صفتشان این است، غلاظ شداد. غلاظ از کلمه غلیظ، بسیار درشت روح هستند، بسیار سخت روی هستند. شداد بسیار عذاب دهنده هستند و بسیار بیرحم هستند. این گونه ملائکه ها را ما در دوزخ داریم. غلاظ شداد لا یعصون الله ما امرهم. پروردگار میگوید با این قدر درشت رویی، با این قدر قوه بزرگی که دوزخی ها ملائکه ها دارند، با این از پروردگارشان سرکشی نمی کنند. و یفعلون ما یؤمرون. آن چیزی که الله حکم میکند این ملائکه های دوزخ و انجام میدهد. چی میگوید؟ این ملائکه های درشت رو و سخت روی الله میگفت از خذوه، گیریدش، برداریدش. چگونه میبردارند؟ میگردیم به سوره الرحمن میدراییم. الله برداشتن ملائکه ها را برای گناهکارها میگوید فیؤخذ بالنواصی والاقدام. الله گفت این ملائکه ها را وقتی من امر میکنم گناهکار را بردارید، از کجاش میگیرند؟ فیؤخذ بالنواصی، از موی سرت میدارند، والاقدام، از قدمهات میدارند. در دست ملائک فقط موی سری تو و همون پای پا کفی پای تو در دستش است. چیکارش میکند؟ وقتی وی برداشت، خذوه فغلوه ثم الجحیم صلوه، بردارید و در جحیم پرتایدش، پرتایدش. خذوه فغلوه ثم الجحیم صلوه. اول در زنجیرها پیچانیدش، با زنجیرها پیچانیدش و بعد از آن تا که حرکت کرده نتواند، بعد از آن در جحیم پرتایدش. کدام جحیم؟ کدام دوزخ؟ همان دوزخی که الله در قرآن میگوید سأصله سقر و ما ادراک ما سقر لا تبقی ولا تذر لواحة للبشر علیها 19. پروردگار میگوید ای محمد صلی الله علیه و سلم، به بندگان خدا دوزخ خبر ده که دوزخ چگونه دوزخ است. امروز در زبان ما بسیار عادی رانده می شود، میگیم خیلی دوزخش میبرند، لیکن الله میگوید و ما ادراک ما سقر. این سوال هست که از عذاب دوزخ باز خبر میدهد. با اونها خبر ده که دوزخ چیست. الله بیان کرد لا تبقی ولا تذر. دوزخ جایی هست که از عذابش نه نجات میابی، نه در عذابش هلاک میشوی. نه از عذاب نجات یافتن است، نه در عذاب وفات کردن است، هلاک نیست. چگونه که سوره اعلا پاره 30 از قرآن میگوید ثم لا یموت فیها ولا یحیا. در دوزخ مردن نیست، در دوزخ از عذاب پروردگار خلاص شدن نیست. لا تبقی ولا تذر. الله بیان میکنه دوزخ، دوزخ جایی هست که گوشت و استخوان تو را نابود میکند. لا تبقی ولا تذر لواحة للبشر. الله میگوید دوزخ جایی هست که رنگهای شما را تغییر میدهد، رنگهای شما را به رنگ سیاه مبدل میکند. لواحة للبشر علیها 19. پروردگار گفت من در دوزخ 19 تا ملائکه دارم که فقط دوزخی ها را عذاب میکند. 19 تا 19، تسعه 9 میشود، 10 10، 19 تا فرشته ای دارم که همیشه دوزخی ها را در دوزخ عذاب میدهد. حضرت ثعلبی میگوید جای تعجبش نیست که یک فرشته که ملک الموت است جان میلیون‌های روی دنیا را میگیرد، پس این 19 تا ملائک قدرت دارد که تمام دوزخی ها را عذاب دهد. دو قدرت دارد گفتند. حضرت قتاده در تفسیرش میگوید صحیح این است که این 19 ملائکه که پروردگار در قرآن ذکر میکند این سردار ملائکه های دوزخند، اینها با به خود یاردمچی ها دارند، دوزخی ها را عذاب میدهد. کجا میبرده‌اند؟ جحیم میبرده‌اند. جحیم جایی هست که انسان گوشت و پوستش باقی نمیماند. الله در سوره نساء هم چی میگوید؟ میگوید کلما نضجت جلودهم بدلناهم جلودا غیرها لیذوقوا العذاب. این معجزه قرآن است، این آیت. الله رب این چگونه زیبا بیان میکند. کلما نضجت، نضجت به معنای پختن است. الله میگوید وقتی که پوست دوزخی در دوزخ میسوزد، وقتی که پوست دوزخی در دنیا در همون دوزخ میپزد، چی میشود؟ الله میگوید بدلناهم جلودا غیرها، در حال پوستش علیش میکنیم، پوستی نوش میگذاریم، لیذوقوا العذاب، تا که عذاب بچشد. اینا میگوید معجزه قرآنی است. چگونه معجزه است؟ ببینین همه وقت عذاب پوست میفهمد. پوست وقتی در بالای پوست تو یک پشه حرکت کند، وقتی بالای پوست تو یک مورچه روان شود، در حال تو حس میکنی تمام این رگ و پیوند با پوست ها چسبیده. اینا میگن معجزه قرآنی است که امروز علم طب هم کشف کردن که عذاب فقط پوست حس میکند. الله گفت وقتی که پوست تو میسوزد، وقتی پوست تو میدرد، وقتی پوست تو میپزد، بدلناهم جلودا غیرها، در حال پوست تو را ما عوض میکنیم. با چی خاطر؟ لیذوقوا العذاب، تا که عذاب بچشی، تا که عذاب تو حس کنی. چگونه که در پاره 29 قرآنم سوره قیامت باز هم معجزه قرآن خدا بیان میکند که بلا قادرین علی ان نسوی بنانا، ما قادر هستیم، قدرت داریم که در روز قیامت تمام جسم تو را جمع کنیم، از آنچه بنانا گفت پروردگار، حتی سر انگشت تو را جمع کنیم. امروز دیدن که سر انگشت در دنیایی که اگر انتخابات رود، همون سر انگشت ها را رنگ میکنن و بعد در بالای کاغذ میگذارن، در کامپیوتر میگذارن. ببین به خاطر چی است؟ به خاطر که نوک انگشت پروردگار برای چی ذکر کرد؟ برای که آن خطهایی که در سر انگشت است، در تمام دنیا اگر میلیارد آدم باشد، سرای خطایی که انگشت هستند، در انگشت هستند، اینا دیگرگونند. هیچ وقت از دو آدم یک خیل نیست. ببین در دنیا رنگ یک خیله هست، چهره یک زیله هست، ریش یک زیله هست، چشمها یک خیله هست، لیکن سر انگشت یک خیله نیست. اینم میگوین چی هستند؟ اینم از معجزه قرآن است. پروردگار در قرآن پوست های شما را ذکر کرد که میسوزانیم، زمانی که سوختن و پختن باز در جایش کار میکنیم، دیگرش عوض میکنیم، در جایش دیگر را میمانیم. از آن جمله بعدا چی میشود؟ وقتی که دوزخی را گرفتن و در دوزخ ملائک تیار است، یک دستش در موی سر و یک دستش در پای تو قپیده است. ثم الجحیم صلوه، الله میگوید و یا پرتایید، پرتایید. وقتی که کلمه پرتافتن که آمد، معلوم میشود که وی از بلندی در پستی میپرتاید. البته دوزخ هم در حدیث های رسول اکرم بار ابو هریره چی میگوید؟ میگوید كنا مع رسول الله صلی الله علیه و سلم اذ سمع وجبة، بار با حبیب خدا نشسته بودیم که ناگاه یک صدای ترکیش، یک صدای چیز میکفیدگی باشد، به گوش ما رسید که همگی ترسیدیم. فقال تدرون ما هذا، رسول اکرم گفتند ای ابو هریره، ای اصحاب من، آیا ترسیدید؟ Гуфтам бале ай ҳабиби Худо, ин чӣ садо буд? Аз садо тарсидем. Гуфт надонистем чӣ садост. Гуфтем Аллоҳу ва расулу аълам, Худо ва пайғамбар доност, мо надонистем ин чӣ садо бошад. Ҳабиби Худо гуфтанд ҳаза ҳаҷарун رمي بها في النار منذ 70 خريفا فهو يهوي في النار الآن حتى انتهى إلى قعرها. روایت مسلم است. حبیب خدا گفت این سنگ بود ای بنده های خدا که 70 سال پیش این سنگ از بالای دوزخ پرتافته بودند، الان وی در قعر دوزخ رسید، صدای انا همون سنگ بود. گفت 70 سال، 70 سال با کدام سرعت این سنگ حرکت کرده است؟ شما تصور کنین عمیق بودن او را، چقر بودن دوزخ از روی همین حدیث رسول اکرم خودتان بها دهین که چند کیلومتر این دوزخ چقری داشته است. حبیب خدا میگه یؤت بجهنم یوم القیامت لها 70,000 زمام مع كل زمام 70,000 ملک یجرونها. حبیب خدا گفت روز قیامت انا همین دوزخی که الله میگوید، انا همین دوزخ 70 لجام دارد، 70 لجام. همین در هر یک لجامش 70,000 ملائکه کشان کشان ویا به محشرگاه حاضر میکنند. یک ملائکه قوتش دنیا را چپه کردن است. در هر یک لجام 70,000 ملائک. اگر 70,000 ملائکه ما به 70 ضرب کنیم 490,000 ملائکه فقط دوزخ کشیده میارند. برای کیها؟ برای کسانی کیا هستند اینا؟ کیها وارد اونها میشود؟ الله الحال بیان میکند. کسانی که در دنیا نامه اعمال را با دست چپ گرفتند، کسی در آخرت نامه اعمال به دست چپ گرفت. کیها به دست چپ میگیرند؟ ثم فی سلسلة زرعها 70 ذراعا فاسلكوه انه كان لا يؤمن بالله العظیم ولا يحض على طعام المسکین. الله بیانشان کرد اینا کسانی هستند که در دنیا مالدار و ثروتدار بودند، حق خدا را جدا نمی کردند. اینا در دنیا دولت داشتند، مال داشتند، لکن پروای یتیم بچه ها و پروای همسایه های فقیر و مسکین نداشتند. اینا در دنیا کسانی بودند که فقط این مال و ملک برای معیشت، برای سوار کردن دخترهای مردم، برای راحت، برای زینا، برای کزینا و برای گویم جایهایی که دخترهای عریان رقص میکنن برای اونها جایها ساخته بودند. اینا از طایفه انمونها هست. اینا از کسانی هستند که دوم الله بیان میکند کسانی که در دنیا ایمان و پروردگار نداشتند، اینها مسجد یک جای خرابات می شماریدند. اینها قرآن پروردگار کتاب آسمانی حساب نمی کردند. اینها قبر و روز قیامت افسانه می دانستند. اینا کسانی بودند که در دنیا مبارزه به ضد اسلام می بردند. اینا کسانی بودند که نام مسلمان داشتند لیکن در خلوت علیه اسلام جنگ می کردند. اینا از همون طایفه است. امروز اسلام ما و شما عجیب یک رنگ گرفت، عجیب یک رنگ گرفت. در مسلمان و در مؤمن حیرت میمانی که وی مسلمان است یا مؤمن است، دیگر شناختش نمی شود. چگونه که امروز دخترها و خواهرهای ما و شما لباسهای مردانه را پوشیدن که دیگر جدا کردن نمی توانیم این مرد است یا زن، امروز مسلمان ما را فهمیده نمی شود که این چگونه مسلمان است، این چگونه مسلمان است. حالا که پروردگار به تمام مسلمان ها میگوید یا ایها الذین آمنوا ادخلوا فی السلم کافة ولا تتبعوا خطوات الشیطان انه لکم عدو مبین. پروردگار چی میگوید؟ ای کسانی که ایمانی و پروردگار دارید، در خلوتی با پروردگار جنگ نکنید. در ظاهر خودتان مسلمان و مؤمن نشان میدهید، لیکن در قفا شما مثل گرگ درنده هستید. ای کسانی که ایمانی به پروردگار دارید، در اسلام با پررگی داخل شوید. بعضی برخی از مفسران کافر حال از ادخلو میدانند. معنای چی میدهد؟ معنای این که شما با زبانهاتان به اسلام درآیید، با دلهاتان به اسلام درآیید، با پایها و با دستها و با شکمهاتان به اسلام درآیید. مقصد با زبان تو مسلمانی ولیکن دل تو منافق است. در پهلوی برادر مسلمان 5 وقت نماز میخوانی، لیکن تو فاسق هستی. این گونه مسلمانی تو لازم نیست. میگویی در اسلام تو با پررگی داخل شو. امروز مسلمان دروغگو، امروز مسلمان کینه، امروز مسلمان صاحب حسد، امروز مسلمان صاحب بخیلی، امروز مسلمان پاره‌خور، امروز مسلمان رباخور، امروز مسلمان پدر و مادر احترام نمی کند، امروز مسلمان زبان دشنام دارد، امروز مسلمان نام مسلمانی دارد لیکن پایش اصلا مسجد دیدگی نیست. امروز مسلمان های ما اگرچه مسجد هم که آید، اگر حلقه نشینند، غیبت فقط مردم مسلمان میکنند، مسلمان سنگ میزنند، علیه مسلمان و مسجد مبارزه میبرند. آیا همین انسان تعجب در نمیارد همین اسلام؟ تو چگونه مسلمانی؟ این گونه مسلمانی مسلمانی نیست. پروردگار صفتهای مسلمان را بسیار یاد کرده است. 5 وقت نماز دارد، لیکن در ماشین دخترهای مردم سوار زنا دارد. حبیب خدا لا یزنی زانی حین یزنی و هو مؤمن، میگوید رو تا سیاه میکنی تو. حبیب خدا میگوید تو دروغ میگویی، تو زنا میکنی، با زمانی که خودت مؤمن میشماری. و یسرق السارق حین یسرق و هو مؤمن. پیغمبر خدا گفت نخواه مؤمن دزد باشد، وای دزدی میکند حالان که وای خودش را باز مؤمن میشمارد. و یشرب الخمر حین یشرب و هو مؤمن. عرق می برداری میخوری باز میگوی من مسلمانم. تعجب آور است. حضرت بایزید خدا رحمت و مغفرت کند، یک قصه ذکر می شود در کتاب که خدا رحمت کند حضرت مولانا جلال الدین رومی را که در نظم در آورده است. عجیب است، عجیب. بود گبر در زمان بایزید، بود گبر در زمان بایزید، گفت او را یک مسلمانی سعید که چی باشد گر تو اسلام آوری تا بیابی 100 نجات و سروری. یک گبر بود میگوید در زمانهای حضرت بایزید بسطامی، اولیای خدا، دوستی خدا، مجاهد در راه پروردگار. یک گبر، گبر شاید شما در مصرع‌های شعری فهمین که میگن در جوانی توبه کردن نشعه پیغمبری است، گر به پیری میرسد گبر مسلمان میشود. گبر در لغت معنای آتش پرست میدهد، کسی که پیروی دین آیین زردشت است و یک گبر میگویند. در تاریخ نفحات الانس میگوید که همین گبرها همراه مغان 5000 سال سلطنت داشتند، 5000 سال آتش پرستی کردند. 5000 сол оташ парастиянд. Оташа дар додан, гуфтанд ҳамин худост, аз ҳамон мадад талаб карданд. Аз ин да гумроҳӣ дигар ҳаст? Оташе ки худаш афрӯхта мекунад ва худаш хомӯшаш мекунад. Габр оташпараста мегӯянд. 5000 сол ҳамин габрҳо ва муғон салтанат доштанд. Муғҳо гуфта, муғҳо ин рӯҳонии зардуштиён аст. Гӯем одаме ки аку рӯҳонӣ аст, яъне як олими дини зардушта муғонҳо мегӯянд. Муғонҳо бо дар дараҷа пасттаранд аз мубаддон ё мубиддон мегӯянд. Мубиду мубадуш ҳамун гӯем ки акун донишмандҳои олии дини зардушта баъд мубад мегӯянд. Габр хулас чи аст? Оташпараст. Як оташпараст буд, мегӯяд буд габре дар замони Боязид. Як оташпараст буд дар замонҳои ҳазрати Боязиди Бастомӣ. Гуфт ӯро як мусалмони саид. Як мусалмони саид омад, як мусалмони нимколаи дигар омад, гуфт эй оташпараст, гуфт охир аз ҳамин оташ чӣ фоида аст? Агар ту садҳо сол агар оташ афрӯхта кунӣ, ба як дам кандарон афтӣ бисӯзӣ. Агар замоне ки яке нофаҳмида дар дохилаш занӣ, ҳам замонтара месӯзонад, нобуд мекунад. Охир ақл та кор фармон. Дини ҳақ дини худост, дини ислом аст, дини наҷот аст. Агарчи имрӯз баъзе беинсофҳо, бечораҳо бо орду бо рӯғану бо пул ивазш доранд, лекин охир шарманда мешаванд. Охир ин дин дини наҷот аст. Барои ин дин кӯшиш надорам, гуфт. Гарчи дар имону дин номуқинам, лек дар имони ӯ бас муъминам. Агарчанде гӯ ман имони бар худо ҳам надорам, имони ба қуръонам надорам, лекин дар имондорӣ Боязид гӯ ман имон овардагӣ ҳастам, имони ӯ да имон дорам, гуфт. Лекин дар давом чӣ гуфт? Габр моро мегӯяд, акун ба мо мегӯяд. Боз имон гар худ имони шумост, боз имон гар худ имони шумост, не бадон майл астаму не иштиҳост. Агар ҳамин имоне ки ту дорӣ, гуфт эй мусалмони нимкола, агар ҳамин имондорӣ ва исломдорӣ ки ту дорӣ, дар имондорӣ ва исломӣ ту на майл дорум, на иштиҳо дорум. Не бадон майл астаму не иштиҳост. Он ки сад майлаш сӯи имон бувад, габр гуфт ҳамон мусалмона, он ки сад майлаш сӯи имон бувад, чун туро бинад он ботил шавад. Агар ҳамин инсоне гуфт хоҳад ки ислома қабул кунад, ҳамин мусалмонӣ тура бубинад, гуфт мусалмон намешавад, гуфт. Ҳамин имони тура бинад, гуфт вай имон намеорад, гуфт. Барои чӣ? Зон ки намебинаду маъно не, зон ки намебинаду маъно не, то биёбонро мафоза гуфтани. Худо раҳмат кунад ҳазрати мавлавиро. Мегӯяд зеро ки охир дар шумо фақат ҳамин номаш мондагист, амалаш нест, дигар ғайраташ нест, номуси исломӣ нест, гуфт. Зон ки намебинаду маъно ни, то биёбонро мафоза гуфтани. Биёбон гуфта як чӯлистона мегӯянд, мафоза гуфта гулистона мегӯянд. Оё мегӯяд фарқи байни биёбону гулистон фарқ аст? Ана гуфт аз имондории шумо ҳам гуфт мисли ҳамин аст. Шумо имон дорен, лекин аз гулистонаш дарак надоред, аз амалаш бедарак ҳастед. Аллоҳ ба ин хотире ки имонҳои нимколае ки мо дорем, ин ваъидан дар шаъни онҳо дохил мешавад ки рӯзи қиёмат инҳо ҳам чиянд? Инҳо ҳам номаи аъмолшон ба дасти рост дода мешавад. از این خاطر من جانبدارم به همو انسانی که امروز در بخدایی دعوت دارد، لیکن در همو بخداییش چی است؟ اراده مستحکم دارد، به خدا باور ندارد، به قبر باور ندارد، به روز قیامت باور ندارد، با همین اراده مستحکمش میمرد میرود. لیکن امروز مسلمان ما همون اراده مستحکمش نیست. مسلمانی بله مسلمانم، لیکن در پهلوش عمل را میکند که هیچ انسان بیدین و بیدیانت این عمل انجام نمیدهد. برای مسلمان میشوی برادر عزیز. گفتی همون محمد اقبال لاهوری، گر تو میخواهی مسلمان زیستن، نیست ممکن جز به قرآن زیستن. میخوای حیات مسلمانی بری، میخوای که نام شرف اسلام تو هم در دنیا و هم در آخرت برخوردار شوی، همگی از قرآن بیرون نشو. خیلی تأسف آور است، خیلی جای تعجب هم است امروز باور کنیم در اسلام ما و شما، در ایمان ما و شما. مسلمانی کامل شوین، ایمانتان کامل کنین در هر چیزی که قرآن و حدیث های پیغمبر خداست، هر چیزی که عزیزان خدا برای فایده ما گفتند، باید ما عمل کننده باشیم تا که از روز قیامت از می برداشتگی های همون نامه اعمال با دست چپ نباشیم. انشاءالله از این آیت قرآن ما خیلی درکدار شدیم و حتی آینده‌ش هم که خداوند ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام الا من غسلين لا يأكله الا الخاطئون. خوراک همینها در دوزخ چیست؟ وقتی کم مانده سوالها همه باقی. من شاید جمعه آینده در باب خوراک این دوزخی ها برای شما معلومات دهم. خوراکشون چی خوراک است، خدا به اینها چگونه ضیافت میدهد. انشاءالله جمعه آینده میفهمیم. سلام علیکم داملای بسیار محترم حاجی میرزا. من مادری هستم که فرزند جگربند من 3 ماه شد که بیمار است و خیلی هم طبابت ها هم کردیم، هر کی با طور خودش طبابت کرد، لکن من امید جان صحت او را از درگاه خداوند تعالی طلب دارم. او که بسیار اخلاصمند شما هست، او چی در صحتی و حالا در بیماری فیته های شما را گوش میکند. ما همه به شما اخلاص داریم. من مادر شما را فرستاده خدا میدانم. خواهش دارم روز جمعه اگر او ذره خود را خوب حس کند در مسجد شما نمازگذاری میکند. او همه نمازهای جمعه را در همون مسجد شما بود. ببخشید داملای عزیز، مادری که مغز و استخوانش میسوزد، دیگر چی گفتنی داد، چی گفتنی هم را نوشته نمیتوانم. روز جمعه روز تولدش هست، او خود روز جمعه به دنیا آمده است. داملای محترم، از شما یک دعای نیک، شفای کامل بهر فرزندم طلبگار هستم. مؤمن خداجوی بسیار است. اهل جماعت دعای نیک کنید. به کمال میل مادر گمراه شده، اگر خطا باشد بسیار عذر. داملای بسیار محترم حاجی میرزا، برای این مادرم در حق فرزندشان دعا طلب کردن. یک آیت به یادم آمد برادرای عزیز، خدا در قرآن قو انفسکم و اهلکم نارا و قودها الناس والحجاره. خداوند میگوید ای مردم، فرزندهاتان از عذاب دوزخ نگه دارید، زیرا که آن چیزی که آتش دوزخ علنگه میدهد این آدم است و سنگ است، سنگ ها است. چگونه که این مادر غم فرزند میخورد، چگونه که این مادر برای بهبودی او شفا طلب میکند، باید پدرها و برادرای عزیز ما نیز برای شفا یافتن او در قبر روز قیامت باید کوشش کننده باشیم و فرزندها ما بسیار اهمیت میدادگی باشیم. فقط غم دنیاشان نخوریم، فقط برای بهبودی سلامتی و راحت اونا در دنیا کوشش نکنیم، برای آخرتشان هم مهنت کنیم، بسیار مهنت کنیم. بسیار پدر و مادرای هست که امروز گویم دلاور نمی شود که بچه‌ش به نماز دعوت کند یا از حرام کرده ها منعش کند. Лекин фардои қиёмат ана ҳамин фарзанде ки имрӯз ту нагуфтӣ вая рӯзи қиёмат аз пеши бари ту медорад ки ҳама шароит, ҳама пулу мол маку дар роҳи ту сарф кардум, як борам нагуфтӣ ки худоро ибодат кун. Он ҳолат аз гӯем ки ёқаи мо шумо медораду тамоми он чизе ки мехоҳад болои мо шумо мегӯяд, зеро вайро дард мекунад, вай азоб медиҳад. Худои меҳрубон ин фарзанда шифои комилу шифои оҷил худо насибу рӯзиш бигардонӣ. Амин ва раббул аламин. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо, мо як гурӯҳ талабагон бо саволи мо ҷавоб диҳед. Мо китоби Библияро мехонем барои илми дунёро фаҳмидан ва як гурӯҳ одамо пайдо шуданд ки мегӯянд ки касе ин китобро мехонад кофир аст. Аз нигоҳи ислом мо ҳақ ҳастем ё онҳо? Бародари азиз, имрӯз Библия Библия нест. Ин Библияе ки дар дасти ин насрониҳову дигар китобҳое ки имрӯз машҳуранд, ҳама ина таҳриф карданд, дигаргун карданд. Он китоби асле ки аз ҷониби Парвардигор ба инҳо нозил шуда буд, ҳамаи уна нобуд карданд. Ино имрӯз Библияҳо таҳриф шуданд, инора хондагӣ одама гумроҳ мекунад. Агар Библия ҳақиқат медошт, агар Библияро таҳриф намекарданд, дигаргун намекарданд, Аллоҳ дар сураи Саф чӣ мегӯяд? Ва из қала Исо ибну Марьяма я бани Исроил инни расулуллоҳи илайкум мусаддиқан лима байна ядайя мин ат-Таврот ва мубашширан биррасулин яъти мин баъди исмуҳу Аҳмад фаламма ҷаъаҳум билбайинат қолу ҳаза сиҳрун мубин. Аллоҳ аз забони ҳазрати Исо баён дорад ки дар бани Исроил чӣ гуфт? Э мардум, гуфт, огоҳ бошед ки пас аз ман пайғамбаре меояд ки номи ӯ Муҳаммад аст, ба ӯ пайрав шавед. Чаро ин дар Библия нест? Ва як хат заданд, ва аз байн гирифтанд, таҳрифш карданд, дигаргун карданд. Имрӯз мусалмон эҳтиёҷи ба Библия надорем дигар. Имрӯз мо беҳтарини китоб, раҳнамои оламиён ин Қуръон аст. Қуръонро бихон. Вақте ҳазрати Умар мегӯяд Библия мехон, Библияро хондан гирифт, Расули Акрам саллаллоҳу алайҳи васаллам омад, нигоҳ кард, гуфт: ай Умар, чӣ мехонӣ? Гуфт: Библия мехонам. Библияе ки он замон таҳриф нашуда буд, Библия мехонам. Гуфт: агар Таврот мехон, Таврот. Гуфт: агар ҳамон бародарам Мусо зинда мешуд, имрӯз ин Тавротро ҷамъ мекарду руҷӯъ ба Қуръон мекард, Қуръон мехонд. Барои ҳамин бародарои азиз, имрӯз мо бояд Қуръон хонем. Он қадар сарф, он вақте ки дар Библия сарф мекунем, Қуръон мо нахонем, Қуръонхон шавем. Иншоаллоҳ ин дам ҳамон илми дунёе ки ту мегӯй, ҳама илми дунё дар дохили Қуръони мо вуҷуд дорад. Имрӯз ин қадар мардума бо мардуми камбизоату мардуми бечораи фақиру баъзеаш заиф имону бо ҳамин гӯем ки пулу мол имрӯз насронишон карда истодаанд, боз мо китобхонӣ ва дигар дигар лозим нест, ҳоҷат нест ба ин. Баъзе одамҳо пайдо шуданд ки мегӯянд офтоб 4000 сол умр дорад. Оё ин дуруст аст? Илтимос ҷавоб. Дурӯғ аст ин. Шумо чӣ хел толиби илм ҳастен охе? Дурӯғ аст ин. 4000 сол умри офтоб кӣ медонад? Офтоб худаш аз аввали дунё то ҳозир қариб 9000 сол гузашт. 9000 сол аз давраи ҳазрати Одам то ин замони мо ва шумо сипарӣ шудааст. 4000 ки медошт, ҳоли дигар ин ҳолат дар вуҷуд надошт. Ино дурӯғанд. Ассалому алайкум акай ҳоҷи Мирзо, аз шумо хоҳиш мекунам ки бо ин саволи ман ҷавоб гӯед. Бародари ман арақ менӯшид, намоз намехонд. Шабе кассетаҳои шуморо гӯш кард ва дар хобаш қиёматро хоб дид. Дид ки офтоб аз тарафи қибла баромадааст ва мардуми бисёр дар азобанд. Мехостам бигӯед ки маънош чист? Баъди ин тавба карда намозро сар кард. Ин маънош анамин аст ки алҳамдулилло тавба кардан, намоза хондан, иншоаллоҳ аз ҳамон азобу ранҷе ки дар қиёмат аст иншоаллоҳ наҷот ёфтан, растагор шуданд. Хуш ба ҳолшон ки хеле барвақт омаданд. Хуш ба ҳолшон ки барвақт ҳамун стаконҳое ки арақ менӯшанд дар замин гузоштану ба ӯ ишора карданд ки лаънат бар ту ки маро ту бешараф кардӣ. Хуш ба ҳолшон. Ишора бар ӯ карданд ки ту душмани насли инсон ҳастӣ. Аз пушти ту на дар пеши зан қадр дорам, на дар пеши фарзандам қадр дорам. Аз пушти ту шидан на ҳамин кисаҳои ман на пула мебинад, на мола мебинад. Аз пушти ту шудан на дастархонам беҳтарини неъматҳоро мебинад. Лаънат бар ту. Худоро шукр ки имрӯз ман туро тарк кардам ва руҷӯъ ба сӯи Худо кардам. Хуш ба ҳолаш. Ассалому алайкум домлои азиз. Дар ҳаққи падарам Ҳакимҷон, бародаронам Ҳабибуллоҳ, Дилшодҷон дуои хайр кунед. Худои меҳрубон ҳар муроде ки дар дили ин бандагон ҳастанд, Худоё бо фазлу карамат бароварда бигардонӣ. Амин ва раббил оламин. Ассалому алайкум домла Мирзо. Мо як гурӯҳ мухлисони шумо аз ноҳияи Ҳамадонӣ хоҳиш мекунем бо саволи мо ҷавоб гардонед. Муллои маҳаллаи мо мегӯяд ки курпача ва болиште ки аз садақа аз хонаи мурда ба масҷид меояд ҳаром аст. Онҳо ҳаром нестанд. Агар ин мулло гӯем ки яъне ин қадар парҳезкор бошад, метавонад ки ҳамон курпачаҳоро ва он чизе ки аз хонаи ҳамон мурдадор меояд дар ҳамон маҳалла одамои фақиру бечорае ки ҳаст бурда дар хонаи ҳамонҳо партояд. Ино ки аввалаш ҳаром нестанд. Дуюмаш ки агар бисёр инта шайх бошад ва бисёр гӯем муфтии калон бошад, бурда дар ҳамон бечораву мисол мискинҳое ки ҳастанд дар хонаи онҳо партояд, савобаш мерасад. Ассалому алайкум акай Ҳоҷи Мирзо. Ман мухлиси шумо аз шаҳри Панҷакент. Аз шумо хоҳиш дорам саволи маро ҷавоби дуруст гӯед. Модари ман ҳамроҳи ҳамсари ман ҷанҷол дошт. Ман омадам, яке дар қаҳру ғазаб ба ман гуфт агар болои ин се зани дигар намегирӣ аз гуноҳат намегузарам. Модари хуб будааст. Хоб, ё розӣ нестам, ман маблағ надорам ки се зан гирам, ҳоли ман чӣ мешуда бошад? Ин ҷавон хеле аз модар, аз ҳурмати модар даракдор будааст. Ин модар омадан болои гӯем ки ҷангу ҷанҷол дар ин бача ки омадааст, ин зан бо модар ки ҷанҷол доштааст, модар дар ҳолати қаҳру ғазаб гуфтааст агар болои ҳамин зан се зан намегирӣ ман аз ту розӣ нестам. Яъне ин ҷавон мегӯяд ки ман маблағ надорам ки се зан гирам, чӣ хел мешида бошад ҳоли ман? Дар охир дар ҳаққи ман дуо кунед ки хизматгори падару модар бошам. Хуш ба ҳолатон. Хоб, мегӯянд ки волидайн розӣ набошад, Худо розӣ нест. Бо эҳтиром як нафар мухлиси ашадии шумо аз шаҳри Панҷакӣ. Дар асл ризогии Парвардигор дар ризогии падару модар аст. Ҳабиби Худо се бор чӣ гуфтанд? Рағима анфуҳу, рағима анфуҳу, рағима анфуҳу. Хор бод, залил бод, шарманда бод. Ки ай ҳабиби Худо? Ман адрака волидайҳи инда алкибари ав аҳадуҳумо сумма лам ядхули лҷанна. Ҳабиби Худо гуфт касе ки дар дунё падару модар дорад онҳоро розӣ намекунад, шарманда бод, хор бод, залил бод. Касе ки дар дунё падару модарро хизмат намекунад, касе дуои падару модарро намегирад. Бисёр аст ин гуна ҷавонҳо ҳам. Ҷавонҳои азиз, ҳамун Боязиде ки ин габр дар имони ӯ қоил шуда буд, мегӯяд вақте модараш дабиристон бурд, мактаб бурд пеши устод, баъдан мегӯяд ҳазрати Боязид одами худодод, авлиёуллоҳ, мегӯяд вақте ки устодаш дарси тафсир мегузашт, омад ба сураи Луқмон, ба сураи Луқмон расид ки дар сураи Луқмон ояте дар расид ки ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. همین آیت از لقمان، حضرت لقمان، از آیتی گویم از سوره لقمان، استاد بایزید، بایزید تعلیم داد. گفت ای استاد چی معنا دارد این آیت؟ گفت الله میگوید سپارش میدهم شما را این که این مادرهایی که امروز در 60 و 70 رفتند، امروز قوت برداشتن دیگر نه آب دارن و نه خنکی و گرمی دارن، اینها را احترام کنید، اینها را خدمت کنید، زیرا که اینها در حالتی که شما را تولد کرده بودند بی نهایت عذاب کشیده بودند. الله همینه در سوره لقمان خبر داد: و وصینا الانسان بوالدیه حملته امه وهنا علی وهن و فصاله فی عامین. 2 سال دیگر تو را شیر داد، خواب نکرد، عذاب کشید. در همون گهواره که گوییم زیرش پخته های با دستش میکنجید ملایم، در او تره میخوابید و خودش در بالای همون پلسی قاق خواب میکرد. هر زمانی که از دهانی تو اگر یک آوازی می برآمد، این مادر در حال از جاش میخیست، دیگر نمیگفت که این خواب برای من شیرین است. میخیست، پیستان خودش در دهان تو میگذاشت، ذره طاقت نداشت که تو گرسنه و تشنه باشی، همیشه با تو بود. الله میگوید انا اینا را یاد کن ای بچه، و این پدر و مادر تا احترام کن. و الی المصیر، یقین دان که بازگشتت به سوی من است، از این پدر و مادر میپرسمد. ان اشکر لی ولی والدیک. الله گفت من شکرانه کن و بعد شکرانه من پدر و مادر تا شکرانه کن. وقتی بایزید این سخن شنید گفت استاد اجازت نیست که یک خانه روم. بایزید مادر پیر داشت، آمد میگوید کتاباش زیر کش و گفت مادر، گفت الحال یک آیت خواندم که مرا دیگر در همون حجره نشستن دیگر طاقت نماند. گفت چی خواندی؟ گفت الله میگوید ان اشکر لی ولی والدیک، هم من شکر کنید، هم من عبادت کنید، هم پدر و مادرتان شکرانه و احترام کنید. ای مادر، گفت من طاقتی در 2 خانه خدمت ندارم، یعنی هم عبادت پروردگار را بکشم و هم خدمت تو را کنم. گفت این قوت من ندارم، از این خاطر از تو خواهش دارم که از مکتب بس میکنم، همیشه در پیش تو خدمت تو را میکنم. مادر گفت بچم، گفت من که مادر تو هستم، من از خدمتهای تو راضی هستم، تو را در راه خدا بخشیدم، رو گفت در راه خدا خدمت کن. بایزید میگوید همان کتابی زیر کش کردگیم از همین خانه برآمدم، 33 سال جانب خانه نآمدم، 33 سال در راه پروردگار خدمت کردم. بعد 33 سال وقتی خوابهای هر رنگه دیدم گفتم باید مادرم زیارت کنم. وقتی آمدم مادرم خیلی پیرانسال بود و دیگر آب طهارت در دستش چی میگفت؟ پروردگارا همون غریبی مرا نیکو نگه دار، خدایا همون غریبی مرا احوالش نیکو کن، از درگاه تو فقط خواهش من همین است. بایزید میگوید از پس که من میشونیدم گریان شدم و آمدم گفتم ای مادر، گفتم همون غریبی که تو دعا کردی همون غریب در پیش توست. همون غریب حاضر شد. گفت میگد مادر در آغوش گرفت. زمانی که مادر میگه پشتش دیگر چی بود؟ پشتش راست نبود، پشتش خم زدگی بود. گفت بایزید، گفت از فراق تو دیگر نه چشم ماند و نه پشت ماند. گفت و میگه رفت با همین احوال، میگه بالای بسترش در خواب کرد. و یک زمان بایزید میگه مادرم گفت که آب بیار، آب بیار. گفت آمدم نگاه کردم ظرفها در خانه آب ندارد، دوان به جویبار رفتم تا آب آوردم که مادرم خواب است. همون در دستم داشتگی آب. گفت این مادر من گفت سحر بیدار شد، وقتی من دید بالای سرش گفت ای جگربند، گفت خواب نکردی؟ گفت گفتم آخی خواب کنم یکی مبادای تو آب گویی و مرا نیابی، این حالت در یکی مبادایی که غضب پروردگار بیدار شود. و میگوید مادر از دست این بایزید آب گرفت و در حق بایزید دعا کرد که خدایا، گفت این بنده را گفت یکی از بهترین مردان راه خدا بگردان. بایزید میگوید هر چه که یافتم از دعای مادر یافتم. از این خاطر دادرای عزیز، برادرای مهربان، امروز جوانا، امروز مسلمانایی داریم که در برابر اون مسلمانایی که ذکر کردم با پدر و مادر ملال قهری هستند، با پدر و مادر قهری هستند. پدر و مادر داد و سیاست بالایشان میکنند. تو حق نداری. الله در قرآن ولا تقل لهما اف ولا تنهرهما، تو ای بنده خدا حقوق نداری که وزنین ترین دردی که در وجود تو پیدا می شود وقتی پدر و مادر بالای سر تو آیند تو اوف گویی، این ده حق نداری. زیرا که هر اوفی که تو میگویی جگرهای اونها را پاره میکنی، تو اونها را غمگین میسازی. ولا تنهرهما، تو حق نداری که بالای پدر و مادر داد و سیاست کنی. آخر اینا بالای تو سیاست نکردن، تو گریه کردی اینا نوازی شد کردن، تو گریه کردی اینها تو را الله گفتن، تو گریه کردی برای تو شیر دادن، برای تو آب دادن تا که تو خاموش باشی. اینا با تو این گونه معامله نکردن که با حساب باید تو هم این معامله را نسبت این انجام دهی. این برادر عزیز تو گناهگار نمیشوی. این برادر پنجاکینتی، یعنی این در حالت قهر و غضب گفته است مادر، به همین خاطر تو میتوانی که همون زنه چیکار کنی؟ مجبور سازی که دیگر دویم باره با مادر تو جنگ و جنجال نکند و از پیش مادر تو رفته خواهش و التماس کند که دیگر این کار گویم این عمل بعد از من رخ نمیدهد، مادر مرا ببخش گفته انا این کار در زن تا مجبور بساز، انشاءالله تو ثواب میگیری. اینجا یک سوال تعجیلی آمده است، همین خانیم باز سوالها باقی ماندن. شخصی که در حالت جنابت میمیرد چی خیل باید غسل داده شود؟ مثل همین آدمی که در غیر غسل جنابت میمیرد. آدمی در حالت جنابت میمردگی معنای این ندارد که وی حرام مرده است، معنای این ندارد که وی یگان شرف و قدر در نزد خدا ندارد. اگرچه در زمانهای پیش بعضی از پیشواها میگفتند که وقتی در جنابت که آدم مرد باید که وی همون مردینگی را چاک میکنند و داخل وی میشویند. این باور که جبر، این ظلم وی حس میکند. وقتی صاحب مختصر خدا رحمت کند میگوید که موی سرش اگر جینج باشد وی شانه نکنید، اگر دندان او در یک رگ باریک کشال باشد دندانش نکنید، بدن او را شستن شما آب شیرگرم گیرید، در دست هاتان حتی دست کشک کشین که تا که بدن او آزار نیابد. پس کجا وای پاره کرده و او را چاک کرده و کدام باور که دشمنی بود برای مسلمان ها ایجاد کرد و مثال خودش مرد رفت. اینا دروغ هستند، اینا را تماما باور نکنید. انسانی که در حالت جنابت میمرد برابر است که مثل آدمی که در غیر جنابت میمرد، هیچ فرقی در بین اینا نیست. صاحب خلاصه را خدا رحمت کند، خلاصه مذهبی کتاب است. وی میگوید اگر کسی که با زنش میخواهد خانه‌داری کند، شب خانه‌داری کرد، اگر خواهد که دویم دفعه خانه‌داری کند، رود یک بار مستحب کند و آمده خواب کند با همون تنه جنابتش، از قسم سحر خسته باز خانه‌داری کند، همون دو بار جنابت شدگیش ده یک بار غسل کند، از قسم سحر بس کفایت میکند. شرط نیست که در هر باری حتی رسیدگیش رفته وی از سر غسل گیرد، همینش هم شرط نیست. برای همین اون در حالت یگان چیزی نیست، بلکه وی حتی رسول اکرم چی گفتن؟ و فی بضع احدکم حسنه. شما هرگاهی که با زنتان خانه‌داری میکنین در نزد خدا پاداش اجر میگیرین، اجر دارد. این حالت در حالت جنابت هم که از دنیا گذشته باشد وای همون شرف، همون قدر اسلامیش باقی مانده است. این دروغ است که وای حرام مرد، این دروغ است، اینا را باور نکنید. اینجا یک سوال دیگه درباره حرام بودن گوشت خوک دلیلهایش را گفته گذارید. در سه جای قرآن، چی سوره بقره و چی سوره اعراف و همینها را نظر کن، در همونجا یکی یک باره پروردگار یکی خود مرده را، یعنی حیوانی که خودش میمرد حرام میمرد، یکی خونی مک، این حیوانی را که میزنیم همون خونی که از مکش میپرد یکی همون حرام گفته است، و دیگر خوک را هم خنزیر گفته یاد کرده است، حرام گفتگی هست. دلیلهاش این نص قرآنی قطعی است. Юсуф Қарзовӣ мегӯяд, ки ҳикмати ҳаром будани хук ин аст, ки касе гӯшти хук хӯрад, вай даюс мешавад. Даюс мешавад. Чӣ гунае ки имрӯз мардуми ғарба бубинем, рафиқаш меояд, аз дасти занаш мегирад, мегӯяд мумкин аст бо ҳам як рақс кунем? Мегӯяд мумкин аст, дар ихтиёрат рақс мекунӣ, чӣ коре мекунӣ, кардан бигир. Ин даюсӣ аст. Гирифта бо ӯ рақс мекунанд. Ё занаш мехезад, мегӯяд ки имшаб ман намеоям, куҷо даи пеши ҳамун рафиқам даём. Баъд пага меояд, боз ҳамун зиндагишон, ҳамун хурсандӣ. Ин даюсӣ ҳаст. Юсуф Қарзовӣ мегӯяд, ки як ҳикмати хук хӯрдана ҳаром буданаш анамин аст, ки марда даюс мекунад. Ва охиру даъвона ан алҳамдулиллаҳи раббил оламин. Ман гуфтам ҷумъаи оянда дар боби закот суҳбат дошта бошам, савобҳои закот, азоби касоне ки закот намедиҳанд. Лекин аз бас ки ин саволҳо бисёр саволҳои муҳиманд, бародарои азиз, ва иншоаллоҳ ҷумъаҳои мо ҳам ку ягонташ зоир намешаванд, ҳамаш гӯем ки таҳлили ояту аҳодисҳои расули акрам аст. Иншоаллоҳ аз омадагитон ҳеҷ залалу зиёне дар ин ҷумъаҳо шумо намебинед, лекин бозами ин вай мавзӯъ хеле зарурат дошт. Иншоаллоҳ хай ин ҷумъа не, ҷумъаи оянда дар атрофи закот суҳбат мекунам. Ҷумъаи ояндаро ҳам бо саволу ҷавоб мебахшам. Ҷон, як бародар аз бозор як маблағ равон кардам барои ҳамин ободии масҷид. Як бародар китоби дарсӣ овардааст, дар ҳаққи падараш ки бемор аст дуо кунед гуфтанд. Дар ҳаққи фарзандони акаи Муҳаммадалӣ марҳум бобои Наврӯз ва Муҳаммадҷон дуо кунед. Дар ҳаққи толибилмҳое ки дар хориҷа мехонанд, имрӯз аз тоҷикони мо ва шумо ҳам, дар ҳаққи марҳум эшони тағай дуо кунед аз ҳамин маҳалла. Дар ҳаққи онҳое ки дар сандуқи хайрия хайр эҳсон мекунанд, дар ҳаққи ходимони масҷид. Ходимони масҷид инҷа бародаро хеле зиёданд ки барои пеш аз омадани ҷумъаи шумо инҷаҳоро тоза мекунанд, пиласос мекунанд, мешаканд, мерӯванд. Яъне ҳама инҳо фақат гӯем дар хизмати шумо, ҳам аз барои Худованд ва ҳам аз барои шумо хизмат мекунанд. Дар ҳаққи онҳо ҳам, дар ҳаққи Раҳимҷон ки бародармон масолеҳҳои сохтмонӣ да ҳастанд, хизмати дар ҳамин масҷид мекунанд, ва бародар Саймуродам ки дар бозор савдогар аст, ваям дар ҳаққи ишонам дуо кунем ки ваям иншоаллоҳ дар хизмати мо, яъне дар хизмати масҷиди мо ҳастанд, маблағгузорӣ мекунанд. Ва дигар бародароне ки ояндаҳо хизмат мекунанд, иншоаллоҳ ягона фақат пеши роҳи моро як ҳамун мекандагӣ булдозере ки буд, имрӯз як одам гирифта машғул гардонидааст, камтар кори мо қафо монда истодааст. Яъне гӯем мани ҳаму ҳастем, имрӯз меяд, паго меяд, намедонам, хеле корам қафо зад. Лекин иншоаллоҳ ҳамун замоне омад, ҳаминҷа 1-2-3 соат кори дига кандан мондааст, ҳамуна меканаду баъд кори мо иншоаллоҳ шурӯъ мешавад. Худои меҳрубон ҳама ин бандагоне ки номҳои онҳо хонда шуд ва ҳар кадоме ба худаш орзуе дошт, умеде дошт, талаботе дошт, худоё бо фазлу карами худат ҳамаи муроду мақсудҳошонро ҳосил бигардонӣ. Ва худои меҳрубон ин масҷиде ки таъмири ӯро мо оғоз кардем барои беҳбудӣ ҳаст, барои бандагони ту ҳаст, барои таълиму тарбия.